بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میں عرض کراں کہ مطلع ہݨ وی ابر آلود ہے، سویرے بارش آئی ہے، کݨکاں فصلاں تیار ہن، ہر کوئی انہیں کٹائی کریندا ٻیٹھے اور نال دا نال دعا ہی منگدا ٻیٹھے کہ اللہ سئیاں خیر خوشی نال چاوݨ ݙیویں۔ تساں ہی دعا منگو۔ ایندے اتے چنڳی بھلی کاشتکار شودے دی محنت ہوندی ہے اور سال دی ڈیپینڈنس ہوندی ہے۔ اللہ تعالیٰ خیر خوشی نال ہر کہیں کوں نصیب کرے۔ میݙی اڄ دی ویڈیو تھوڑی جہی ڈفرنٹ ہوسی، لیکن توجہ دے نال سݨنے۔ میں دعا کرینداں کہ میں جیڑھی ڳالھ تہاکوں ݙسݨ پیا چاہنداں، او تہاکوں ݙس سڳاں صحیح معنی اور تہاݙے سمجھ اچ آ ونڄے اے ڳالھ۔ گزارش اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے کرۂ ارض دے اتے 13 لکھ مخلوق پیدا کیتی ہے۔ اوندے وچ جنگلی حیات ہے، اوندے وچ آبی حیات ہے، اوندے وچ حشرات الارض ہن، اوندے وچوں ہک اساں ہیسے، انسان۔ اچھا، انسان کوں اشرف المخلوقات آکھیا ڳئے۔ کیوں آکھیا ڳئے؟ انسان کوں اللہ تبارک و تعالیٰ نے عقل، فہم و فراست عطا کیتے، وزڈم ݙتی ہے اللہ تعالیٰ نے۔ جیڑھے ویلے اوں ساکوں وزڈم ݙتی ہے، اوں وزڈم دے کجھ تقاضے ہی ہن۔ اچھا، اوں کنے آ کے پوری انسانیت کنوں اونکوں سمرائز کرو، اساں مسلمانیں دے اتے۔ اسلام دی، مسلمان the first step کیا ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کوئی کائنی اللہ دے سوا عبادت دے لائق، اور حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے آخری رسول ہن۔ اے اعلان ہے ساݙا کہ اساں اللہ دی ذات دے اتے عقیدے کوں کامل رکھ کے اڳوں تے ٹرنا ہے۔ اچھا، اشرف المخلوقات ہوݨ the reason میں جیویں تہاکوں ݙس ڳیا، وزڈم۔ اساں وزڈم کوں کیویں یوز کیتے؟ تساں کݙاہیں ایں چیز دا جائزہ گھدے کہ او وزڈم اساں کیویں استعمال کیتے؟ اساں ٻال ہاسے، مٹی دے اتے ٻہہ تھیندے ہاسے، کھیݙدے ہاسے، مٹی کوں کھا ہی چھوڑیندے ہاسے، کپڑیاں اچ پیشاب ہی کر ݙیندے ہاسے۔ بعض دفعہ ایں تھی ویندا ہے کہ اساکوں اے شعور ہی کائنا ہوندا، اے آڳ اے، اے بھا اے، اے گرم اے، اساکوں ساڑ گھتیسی، ہوندے جی ہتھ مار ݙیندے ہاسے۔ جیڑھے ویلے وزڈم پختہ تھئے، یعنی وزڈم دی جیڑھی ہک لمٹ ہے 7 ایئرز اولڈ، 7 سال کنے تساں جیڑھے کراس تھیو، اباو تھیو، تہاݙا شعور آہستہ آہستہ پختہ تھیوݨ لڳ ڳئے۔ ہݨ تساں کیا کیتے؟ ہݨ تساں بارہا سݨے کہ واللہ خیر الرازقین، اللہ تعالیٰ کنے بہتر رزق کوئی کائنی ݙے سڳدا۔ اچھا، ولا اے وی بارہا سݨیا ہوسے، ہیں سئیں، شادی کݙاں کریندا پئیں؟ جیڑھے ویلے اللہ کوں منظور سئیں۔ اولاد تھئی ہے، جیڑھلے ݙیسی آپ ݙیسی چا سئیں۔ بس کیندے نال شادی کرݨی ہے وے؟ جیندے نال اللہ کوں منظور ہوسی۔ اچھا، ایون کہ حج تے ونڄݨا ہووے، عمرے تے ونڄݨا ہووے، پچھو جو سئیں، سئیں جیڑھے ویلے سݙیسی ویسوں پئے۔ بنیادی طور تے او بلیو ہے جیڑھا ساݙے اندر پا تے ݙتا ڳئے، اساں اوکوں یوز نہیں کیتا، بلکہ ایکسپٹ نہیں کیتا۔ ہݨ 12,98,998 مخلوق ٻی دا جائزہ گھنو، کیا او اساں آلی کار رزق کٹھا کرݨ دی دوڑ دھوپ وچ ہے؟ اساں آلی کار جمع کریندی ہے؟ اگر اساں کم حرص وی کروں، جیندے اتے کوئی مہݨا طعنہ ہی کائنی، تاں اساں سال دا رزق روٹی ضرور کٹھا کریندوں۔ اساں دھرکدے ودے رہندوں، اساں پرائے بعض اوقات زیادتیاں ہی کر ویندوں، پرائے حق ہی کھا ویندوں، چوریاں ہی کریندوں، ڈکیتیاں ہی کریندوں، مختلف مختلف حربے آزما کراہیں دھن جائیداد کٹھی کریندے پوندوں۔ اتھاں اساں اوں بلیو کوں ڈیمیج کیتے، جیڑھا بلیو اے ہا کہ واللہ خیر الرازقین۔ اچھا، ہݨ قاضی ساݙے اندروں ٻیٹھے تھیا، میݙے دل اچ ہے، تہاݙے دماغ اچ ہوسی پیا کہ یار، کلمہ پڑھین سے تے نبی سائیں دی امت ہوں، او ساکوں دوزخ اچ نہ ونڄݨ ݙیسی، اساں ویسوں جنت اچ۔ اے ہر آدمی the dream ہے، جنت ہر آدمی the dream ہے۔ اچھا، جنت دے میرٹ کوں کوالیفائی کیتے سے، کݙہیں جائزہ کیتے سے؟ میرٹ تے ہے جنت دا ہی، ایویں تے کائنی تساں ویسو پئے۔ اچھا، تساں جیڑھے ویلے 15، 16 کلومیٹر زمین کنے اتے ویندو، تہاݙا وجود ہے جیڑھا، اوندی ہیئت، اوندی اہمیت تبدیل تھی ویندی ہے۔ ہݨ انسان نے بے شمار مشن خلا دے وچ بھیڄن۔ جیڑھے لوگ خلا دے وچ ویندن، ݙٹھا ہوسے، خاص قسم دا لباس پاوݨا پوندے۔ ساہ گھنݨ واسطے آکسیجن ارینج کرݨی پوندی ہے۔ مختلف مددگار مشیناں نال رکھݨیاں پوندین، نہ تے تساں منزل تے نہیں پہنچ سڳدے۔ اے تے خلا ہے، جنت جیڑھی ہے ڄلݨے، اوندا میرٹ کائنا ہوسی، اوندے واسطے لوازمات کائنا ہوسن۔ It's very simple. جنت دے میرٹ دا پہلا جیڑھا نقطہ ہے، او ہا بلیو ان اللہ، اللہ دی ذات دے اتے اعتماد۔ اساں او چھوڑ آیوں۔ ولا ہی ساݙے دماغ وچ ہے پیا، اساں جنت تے ویسوں۔ بھئی کیویں ویسوں؟ پہلی جماعت پڑھسو، ݙوجھی پڑھسو، چوتھی پڑھسو، چھیویں پڑھسو، ولا ویسو ایم اے تک۔ کوئی دنیا دا ایسا انسان ݙسو جئیں پرائمری پاس نہ کیتی ہووے تو ایم اے پاس کر آیا ہووے۔ جنت دے میرٹ دا پہلا قدم ہا اے سٹرانگ بلیو ان اللہ۔ اساں اونکوں چھوڑ آیوں۔ ولا اساں ایم اے تک کیویں پہنچسوں؟ جیلے صاحب پہلی جماعت ہی نہیں سے پڑھی۔ پہلی جماعت تے ایہا ہی نا کہ اعتقاد کرو اللہ دے اتے، جیویں اوندی 12,98,998 ٻی مخلوق جمع نہیں کریندی، ڈیلی دی سٹرگل کریندی ہے، پیٹ بھر کے ٻہہ تھیندی ہے، وت ݙینہہ تھیندے، وت ڳول پھولے شروع تھی ویندی ہے، اساں اونویں کروں ہا، اساں تاں نہیں کیتا۔ It mean اساں کوں بلیو کائنا ہوں پروردگار دی ذات تے کہ او واللہ خیر الرازقین ہے، کہ او خیر الرازقین ہے۔ اگر جنت دے میرٹ کوں کمپیٹ نوے کیتا، اے تہاݙی خام خیالی تھی سڳدی ہے، ٻیا کجھ نہیں تھی سڳدا۔ اے آپ کوں تسلی ݙیوݨ والی ڳالھ ہے، بس ݙتی رہ ونڄو۔ لیکن ڳالھ ایویں وے، اوندا میرٹ ایہو ہے، اوں میرٹ دا پہلا سٹیپ ایہو ہے، اللہ دی ذات تے بلیو۔ اساݙا حال اے ہے کہ گھر دے وچ لکھ روپیہ لاتھا ہوسی، کوئی مجبور معذور بندہ آ کریں 100 روپیہ منگسی، یار کائنی میں کنے پیسے۔ ولا جنت، دھیریں دے حصے ورثے ایݙے اوݙے کر ونڄݨ، انہیں کوں دڑکے شڑکے ݙے اپݨے ناں چڑھا ݙیوݨ، ولا ای جنت۔ انسان دا دل ݙکھائے وے، اونکوں میہݨا ݙتے وے، طعنہ ݙتے وے، غیبت کیتی وے، چغلی کھادی وے، ولا ای جنت۔ مشکل۔ میں تہاکوں ݙسا ݙتے کہ جنت دا ہک میرٹ سیٹ کیتا ڳئے، اوں میرٹ کوں کوالیفائی کرݨ دی کوشش کرو، نہ تے اے غلط فہمی اپݨے دماغ وچوں کڈھ سٹو۔ اڄ ہݨ ٻہہ کریں تھوڑا جیہاں اپݨا احتساب کرو کہ کیا اساں اللہ دی ذات کوں بہتر رازق سمجھی کھڑے ہوں؟ اساں اوندے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اسوہ حسنہ دے اتے عمل پیرا ہیسے؟ کائن سے؟ تے پچھے مرے یار، اساݙا اللہ حافظ۔ اور ٹھیک کرݨ دی کوشش کرو، اڄ کنے شروع کرو۔ جیندے ہوسوں ولا کل ٻی ویڈیو وچ ملسوں۔ میکوں اپݨے دعائیں یاد رکھائے۔ اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔